منی براس ءِ ہما روچ ءِ آخری خڑینک منی دل ءَ کاینت کہ گوشت، من ناگناہ اوں، منا پرچے برگ ءَ؟ تو آئی جند ءِ چادر ءِ تہا آئی چمان ءَ بست انت۔ من بے وس اتوں، من ہچ کرتن نہ کو۔ شمنی دیما منی براسا برت انت۔ ہچ منی دلا نہ روا روچ۔ من بوز پین منی واب ہم پری منی دلا کئیت نی براس۔ کہ منا گوشی امین اللہ، من ناگناہ اوں۔ من ناگناہ اوں، من اندے پہ من ہر جاگہ بروئے۔ پہ من ہر جاگہ بروئے، پہ من ہر جاگہ کوشش کنے۔ من ہچ نہ کرتگ۔ شما روچا پد ہمے گس یک جہنمی جوڑ انت۔ ہمے عید ہمے وڑ ذلالت ات گوزنت۔ ہمے وشی ذلالت ات گوزنت۔ منی گوارانی براسانی زاگ مزن بوتگ انت۔ آ تننگے ہما مار کاکار نہ دیستگ انت۔ شپ روچ واننت، سپارگ واننت، قرآن پاک واننت، دعا کننت، اللہ ہمے کاکارا یا ہمے مامارا زوزو بیاری۔ منی ماس ہر وقت پر ای قرآن خوانی یے کنت۔ آ شوگر مریض لگت، آ دل مریض لگت۔ آ مروچ کپتگ سیتا وترا نامتی کرت زندگی وتی کہ منی براس، منی بچک کدین کیت، منی زاگ کدین کیت، یک وار من بگندینی، دوار من میرین۔ منا شہ اللہ گلہ نی، یک وار اللہ منا مکش۔ منی زاگا منی چمان دیما بیار۔ برحال اے باز زور انت، یک ساعت انسان سرا کیت۔ اما ہمیش من ہر فورم، من جے I T ءَ نشتگوں، من کمیشن ءَ نشتگوں، من دو دو منزل پوڑی ءَ ہمے حالت ءَ لگتگوں کہ تال منی براسا انصاف برسی، منی براسا ایک انصاف نہ رسگ ءَ تنشے ملکا اور منی ناگناہیں براس۔ من مروچی شہ نوشکی آتگوں، تک و تنیا ہمے داتگوں، وتی براسے خاطرا اے یخان تا، اے یخے روچان تا، اے ذلیلی آن تا من چون زندگی گوازینگ ءَ تون، لیکن من شہ اللہ پر امید اوں۔ انشاءاللہ اللہ پاک مئے جدوجہد ءَ ضائع نہ کنت۔ انشاءاللہ مئے براس نصیب اللہ ضرور بازیاب بی۔ باز مہربانی۔